بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار 22 جمادی الاول، 25 نومبر تے 11 ہے اڄ منگر دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ کل ہئی میری غیر حاضری۔ شادیاں ہن، اتنی شادیاں ہن جو شام کوں ٻݙ تے ڈھٹھوں، ویڈیو بݨاوݨ دا ہوش کائنا ہا۔ باقی نزلہ زکام ہی کجھ تھیا کھڑے۔ ایندی وجہ وی ہئی بے چینی ہئی، ایویں لڳدا ہا کہ ٹمپریچر بخار تھیا کھڑے۔ خیر، میں اڄ تہاݙی خدمت اچ حاضر ہاں۔ اے کوئی پتہ کائنی ویڈیو اپلوڈ میں یوٹیوب تے کر سڳدا یا نمی کر سڳدا، کیونکہ لڑ رابا تساں سݨدے کھڑو۔ اے پاکستان دے حال دے واسطے دعا منگی کرو، اللہ تعالیٰ رحم کرے، باقی کوئی چس کائنی رہ ڳئی۔ کہیں ویلے کوئی رابا ہے، کہیں ویلے کوئی متام ہے، کہیں ویلے کوئی متام ہے۔ اللہ ہدایت ݙیوے ساکوں۔ باقی اڄ دی ویڈیو دے وچ میں ݙو ڳالھیں کریساں۔ ہک ڳالھ او ہے جیں میکوں حیران کر ݙتا ہے، تے ٻی ڳالھ او ہے جیں میکوں پریشان کر ݙتا ہے۔ ہݨ حیران تھیوݨ والی وی ݙسیساں، پریشان تھیوݨ والی ݙسیساں، لیکن ݙسیساں ہوں ویلے جیلے تساں چینل میݙے کوں کر گھنسو سبسکرائب۔ ولا میں آ کے جناب ہوریں دی خدمت وچ ݙوہیں حال احوال پیش کرینداں۔ جنہیں دوستیں میݙی گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہیں کوں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ جیڑھی ڳالھ میکوں حیران کیتے، او ہے ساݙے ڄامپور شہر دی بھٹی چوک دا واقعہ۔ ہک بھٹی چوک جا ہے ساݙے ڄامپور دے وچ، اتھاں ہک موٹر سائیکل بندے دا چوری چھکیج ڳئے۔ ہݨ تساں آکھسو موٹر سائیکل چھکیندے رہ ویندن، ایندے وچ حیران تھیوݨ والی کیڑھی ڳالھ ہے؟ بالکل کوئی ڳالھ کائنی، موٹر سائیکل چھکیندے رہ ویندن، چوریاں تھیندیاں رہ ویندن۔ لیکن میکوں حیرت جیڑھی تھئی ہے، او چور کوں ݙیکھ تے میکوں حیرت تھئی ہے۔ اوکوں تساں ݙیکھسو جیڑھے ویلے تساں ہی حیران تھیسو۔ ڳالھ اے ہے کہ ہݨ میں تہاکوں چور ݙکھلاواں چا، ولا ایندے اتے تھوڑی جہی ڳالھ کریندوں۔ تساں ہی میݙے نال نال حیران تھیوو تے اے چور کوں ݙیکھو تساں۔ اینکوں ݙیکھو، ایندی عمر کتنا ہے اور ایندا کم کے جیݙا وݙا ہے۔ اے فیس بک دے اتے لڳی کھڑی پوسٹ کہ بھئی اے چور ہے جیڑھا نا موٹر سائیکل چھک ڳئے، سی سی ٹی وی دی ریکارڈنگ ہے تے سنڄاݨݨ دے وچ ساݙی مدد کرو۔ ہݨ پہلے تاں میں شاباش ݙیساں ایندے پیو ماء کوں، کیونکہ سوشل میڈیا دے اتے یا ایݙے اوݙے ٻالیں دا ذکر تھیندا پیا ہوندے۔ تھیندا ایں پیا ہوندے کہ ایں ٻال ناظرہ پڑھ گھدے، اینکوں مبارخی، ایں ٻال حافظہ کر گھدے، اینکوں مبارخی، یا اے ٻال اپݨی کلاس دے وچ پوزیشن پہلی گھن آئے تے اینکوں مبارخی۔ لیکن اے تاں عجیب طرح دی کوئی صورتحال ہے کہ تہاݙے ٻال دی سنڄاݨ دے واسطے ایں سلسلے وچ پچھا ویندا پئے۔ میں تے ایں ٻال دی عمر کوں اور اے کم کوں ݙیکھ کرہیں تے حیران ایں ڳالھوں تھیندا کھڑاں کہ اے وݙا تھی کرہیں کیا کریسی۔ یا وت اے پتہ ہی کائنی اے وݙا تھیندا وی ہے یا نہیں تھیندا، کیونکہ جیڑھے راہ دے اتے ٹر پئے، اللہ معاف کرے کہیں ویلے کم نہ آ ونڄے۔ باقی جے میݙی نظر گزر ڳئی اے چیز، ہوندے پیو ماء کوں پتہ ہوسی، انہیں ݙیکھ گھدی ہوسی اے صورتحال۔ اپݨے پتر کوں سمجھاؤ ادا، جے نہ سمجھائے ہوئے اے پٹڑی توں لہہ چکے۔ تہاݙے واسطے بدنامی خواری دا سبب وی بݨسی، ولا تہاکوں خبر ہے ایندے اتے رووݨا ہی پوسی، کنڈے کڈھݨے پوسن۔ ہوں کنے بہتر ہے اڄ ہی وقت وچ سنبھلیندے تے اینکوں سنبھال گھنو۔ اے اچھی صورتحال کائنی۔ اے ٻال تہاݙے واسطے کم از کم آخرت دے وچ خرابی دا سبب بݨسے وے، تہاکوں تنگی تھیسی، سنبھال گھنو جے سنبھال سڳدو۔ ہݨ میں او ڳالھ کرینداں جیڑھی ڳالھ میکوں پریشان کر ݙتے۔ پریشان کرݨ والی ہک ڳالھ تے اے ہے کہ ایف I R تھئی ہے ہک رحیم یار خان دے وچ، اوں میکوں پریشان کیتے۔ اوندے علاوہ اے ݙسی ونڄاں کہ ہک ایف I R ساݙے درخواست جمال خان تھاݨے دے وچ ہی تھئی ہے۔ او ایف I R تھئی ہے عمران خان دی گھر والی بشریٰ بی بی دے اتے۔ بشریٰ بی بی جیڑھا سعودیہ دے خلاف بیان ݙتے، اوندے اتے درخواست جمال خان تھاݨے دے وچ ہک ایف I R کٹی ڳئی ہے۔ ہݨ ایف I R کٹواوݨ والا بندہ آہدے میکوں کوئی سدھ خبر ہی کائنی ایف I are the, میں نہ کہیں کوں آکھیے، نہ میں ونڄ کرہیں ایف I R کٹوائی ہے۔ اچھا، ولا اڄ کل دا جو دور جدید ہے، جیڑھے ویلے انہیں جائزہ گھدے کہ ݙیکھوں بھئی اے مدعی کون ہے، او مدعی دا جیڑھے ریکارڈ پھولے نے، پنج ست ہیندے اتے خود مدعی دے اتے پرچے ہن۔ میں ہݨ ذکر نمی کریندا کہ کیڑھی قوم دا لال ہے تے کیڑھے علاقے دے نال تعلق رکھدے۔ درخواست جمال خان آہدا پیاں، تہاکوں تھانہ درخواست جمال خان دے وچ پرچہ کٹیا ڳئے بشریٰ بی بی دے اتے کہ بھئی اے سعودیہ دے خلاف بیان ݙے کرہیں ملک پاکستان دے مفادات کوں نقصان پہنچائے سی۔ ہݨ ہے نا پریشانی دی ڳالھ، مدعی کوں پتہ کائے نہیں، ایف I R ملی کٹیج ڳئی ہے میݙے ناں دے اتے، میکوں مدعی بݨا ݙتا ڳئے۔ تے مدعی آپ ہی صاف ستھرا کائے نہیں، پنج ست اوندے اتے پرچہ۔ ہݨ اندوں او پریشان کن ایف I R والے پاسے، او ہے ایف I R تھانہ صدر رحیم یار خان دی۔ 506 بی، یعنی مسلح دھمکی ݙیوݨ کہیں کوں، اے او ایف I R ہے۔ 1192/24 F I are the number ہے۔ اے کوئی مدعی ہے رہائشی چک نمبر این پی 72 دا۔ ہݨ ذرا ہک F I are the subject سݨائے۔ سبجیکٹ اے ہے کہ میں ٻیٹھا ہمی اپݨے اݙے دے اتے بس دی انتظار دے وچ۔ اتھاں اے بندہ آ ڳئے، ملزم ہے جیڑھا، یعنی کہ اے پستول ہی ہتھ وچ پاتی ودا ہا۔ بندے ہی میݙے نال گواہان ٻیٹھے ہن تھئے۔ اے انہاں دے سامݨے آ تے میکوں آکھݨ پئے ڳئے کہ رحیم یار خان دے لوگ تساں اینجھے اونجھے ہو، اتھاں آندن عرب ممالک دے وچوں شیخ، او اتھاں عیاشاں کرݨ آندن، تہاݙیاں عزتاں خراب کرݨ آندن، تساں انہاں کوں رکیندے ہٹکیندے نیوے۔ میکوں یعنی کہ کاوڑ ݙیواوݨ دی کوشش کیتی ہس، کاوڑ ݙیواوݨ دی کوشش کیتی ہس۔ ہائی کنا جوان کوں کاوڑ ݙیواوݨ دی کوشش پرلے کیتی ہے۔ اوں آکھے، تساں میݙا ݙیو ساتھ ایں معاملے دے وچ، جیڑھے عرب دے شیخ آندن، انہیں کوں میں نقصان پہنچیساں۔ ولا اساں جو حامی نہیں بھری، اوں پستول کڈھ گھدے اپݨا، سدھا کر تے اساں ݙو تاݨ کرائیں تے آکھیس، جے میݙے نال تھیندو ٹھیک ہے، نیوے تاں میں اتھائیں تہاکوں مریندا پیاں اڄ۔ اے او رابا لائی کھڑا، ہوں رابے کوں سݨ کرائیں تاں فلانے فلانے بندے آ ڳن، پچھے پستول لہراندا ہویا بھڄ ڳئے تے نکل ڳئے۔ ہݨ اے ایف I R لئی پیا اپݨے فیس بک پیج دے اتے، ساݙے وسیب دا ہک ٻہوں وݙا شاعر ہے، ادیب ہے، جہانگیر مخلص صاحب۔ میں اتھاؤں اے ایف I R ݙٹھی ہم۔ جہانگیر مخلص صاحب او ہن، آ میݙا جانیاں، آ میݙے دیس تیں۔ اوندی مشہور ہک شاعری دی نظم ہے، بہت محروم لوگیں دے واسطے او لکھدے رہ ویندن، ادیب آدمی ہن۔ اچھا، او ݙسیندے پئے ہن کہ اے بندے جیڑھے دے اتے ایف I R تھئی ہے، اے کوئی سرائیکی ادبی پروگرام ہا کراچی دے وچ، اے اونکوں مینیج کریندے پئے ہن۔ اے جیڑھے ݙینہوار ایف I R پئی کٹیندی ہے، اے بندہ اتھیں کراچی دے وچ ہا، ہوں پروگرام the organizing دے سلسلے دے وچ۔ او اتھاں ہا ہی کائنا، پتہ نہیں اینکوں تڑی دھمکی کیہلے ݙتی اس، پستول کڈھ کرائیں۔ ولا سبجیکٹ والے پاسے ڄلوں تاں کیا ہے، جوان کوں غیرت ݙیواوݨ دی کوشش کریندا پیا۔ یعنی ہݨ غیرت ہک ایسی چیز تھی ڳئی ہے جیڑھی ٻئے کوں ݙسݨی پوسی، ٻئے کوں ݙیواوݨی پوسی، جڳاوݨی پوسی، یعنی کہ غیرت۔ اے تے جوان دی مہربانی، ہݨ نہ چا کیتے، نہ کریندا نہ تے پچھے پرلے تے کاوڑ اونکوں ݙیوا ݙتی ہئی، نقصان تھی ونڄیا۔ آؤ ہݨ پولیس والے اینکوں پکڑو، ڈھکو تے اینکوں قابو کرو، نہ تے اے جیڑھا اے خرابی پیدا کریندا ہے۔ ہݨ پیارے پاکستان دے حال دے اتے رحم آندے۔ اے چھوٹا ٻال ہووے، ڈکیتی کر ونڄے، اے ہی عجیب لڳدے۔ عمران خان دی بیگم دے اتے ایف I R تھیوے تھانہ درخواست جمال خان دے وچ۔ او خطاب کریندی پئی پشاور دے وچ ٻہہ کرائیں۔ ایف I R پئی کٹیندی تھانہ درخواست جمال خان دے وچ۔ اے ہی عجیب لڳدے۔ یا اس قسم دیاں جیڑھیاں فرمائشی ایف آئی آراں کٹیندیاں نا، جے بھئی آئے جوان تاں میکوں ایویں کاوڑ ݙیویندا پیا ہا، غصہ ݙیویندا پیا ہا، میکوں دھمکی ݙتی ہسی، لہذا ایندے اتے پرچہ کٹو۔ اے سارے عجیب و غریب کم ہن۔ ویسے تاں تساں اتفاق کریسو، میں ہی آہدا رہندا کہ پاکستان ہک اینجھا اٹھ ہے جیندی کوئی کل سدھی کائنی۔ اللہ تعالیٰ رحم کرے ساݙے اتے۔ اچھا، ہݨ او بندہ کراچی ٻیٹھے، او پروگرام آرگنائز پیا کریندے، ہوں اودے فرشتیں کوں پتہ کائے نہیں، پچھوں ایف I R کٹیج ویندی ہے۔ ہیں واسطے آہدن سیاݨے کہ اللہ سئیں حق ناحق کنے بچاوے۔ یا درخواست جمال خان والا مدعی ہے، اونکوں سدھ کائے نہیں، ایف I R ولی کٹیج ڳئی ہے میݙے ناں دے اتے، میکوں مدعی بݨا ݙتا نے۔ جئیں خبر ہے نہ بی بی the خطاب سݨیا ہوسی، نہ اونکوں پتہ ہوسی ایں آکھیا کیا ہے یا ایندے نقصانات کیا ہن۔ اوندے ناں دے اتے کھڑ کریں ایف آئی آریں دی بھرمار کر ݙتی ڳئی ہے۔ گودا بس پاکستان دے وچ رہݨ معجزہ ہے۔ تساں منو تے بھاویں نہ منو۔ تساں ہی بابا اپݨا سارے خیال رکھیا کرو۔ میکوں دعا یاد رکھیا کرو۔ جیندے ہوسوں کل ولا ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ نہ تے فی الحال جیڑھا ہے میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔